इल्मी ताल्लुक देवबंद से तशरीफ लाए हुए हमारे बिजनौर का फख्र बिजनौर दारुल उलूम देवबंद के मायानाद उस्ताद हजरत मौलाना कारी मोहम्मद इकरार साहिब कासमी दामत बरकातुहुल आलिया उस्ताद शोबे तजवीद व क़िराअत उम्मुल मदारिस दारुल उलूम देवबंद से मुल्तमिस हूं कि हजरत वाला तशरीफ ले आए और अपनी तिलावत से सामाईन को मुस्तफीज फरमा दें। सभी हजरात बैठ जाएं। हजरत मौलाना कारी मोहम्मद इकरार साहिब कासमी दामत बरकातुहुम उस्ताद शोबे तजवीद व क़िराअत दारुल उलूम देवबंद हजरत वाला तशरीफ ले आए कुरान करीम की तिलावत से सामाईन को मुस्तफीज फरमा दें। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أطيعوا الله وأطيعوا الرسول الله ما شاء الله سبحان الله فإن ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم
ما شاء الله. الله يعبدونني لا يشركون بي شيئا. الله ما شاء الله. اللهم زد زد ما شاء الله. يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون. الله بالله التكبير ما شاء الله. حياكم الله. بارك الله في حسن صوتك. وأقيموا الصلاة وآتوا الزكاة. الله ما شاء الله. الله أكبر. وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا شاء الله ما شاء الله. يا رحمن يا رحيم. الله أكبر. لا تحسبن الذين كفروا معجزين في الأرض ومأواهم النار ولبئس المصير. الله ما شاء الله. حياك الله. بارك الله في عمرك. بسم الله الرحمن الرحيم. الله ما شاء الله. لا أقسم بهذا البلد الله ما شاء الله. وأنت حل بهذا البلد ووالد وما ولد. الله ما شاء الله. لقد خلقنا الإنسان في كبد. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد. بالله التكبير. بالله التكبير. الشيخ المقري محمد إقرار حفظه الله. ما شاء الله. بارك الله. يحسب أن لن يقدر عليه أحد. الله يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره
حياك الله بارك الله. اللهم زد وزد ما شاء الله. يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد. ما شاء الله سبحان الله. اللهم زد وزد ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الله ما شاء الله. ويل لكل همزة لمزة الله ما شاء الله. الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده. ما شاء الله سبحان الله. بالله التكبير. ما شاء الله حياك الله. سبحان الله. الله أكبر. وما أدريك ما النطامي. وما